لوگو، ایندے اکھیں کوں ما زاغ البصر وما طغیٰ دی اکھیں آہدن، ایندے سینے کوں الم نشرح دا سینہ آہدن، ایکوں آمنہ دا لال عبداللہ دا لخت جگر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہدن۔ جیویں اے پیغمبر تمام پیغمبراں اچ اعلیٰ ہے، ایویں ایندے اتے آوݨ والی کتاب تمام کتاباں اچ اعلیٰ ہے۔ اے زمین تے سب توں اعلیٰ ہے، آوݨ والا کلام سارے کلاماں کنوں اعلیٰ ہے۔ نعرۂ تکبیر، عظمت محمد مصطفیٰ، شان صحابہ، نعرۂ تکبیر۔ زور دا، زور دا، زور دا، زور دا۔ کتاب اعلیٰ ہے، کتاب عظیم ہے، کتاب بلند ہے۔ اللہ اندازہ کیویں لایا ویسی؟ اے کتاب اعلیٰ وی ہے، اے کتاب بلند وی ہے، اے کتاب عظیم وی ہے، اے کتاب عظمتاں دی مالک وی ہے، اے کتاب مقام دی مالک وی ہے۔ اللہ دا قرآن آہدے، عظمت دا اندازہ اوں ویلے لا کہ جیڑھے ویلے معاشرے دے اندر چار ٻال کٹھے کھڑے ہووے، ہک نواب دا پتر ہووے، ٻیا خان دا پتر ہووے، ٻیا جاگیردار دا پتر ہووے، اور اوندے وچ کھڑا ہک غریب دا پتر ہووے، پر خان دا پتر سکول آلا ہے، ڄام دا پتر سکول آلا ہے، وݙیرے دا پتر سکول آلا ہے، غریب دا پتر اللہ دے قرآن آلا ہے۔ فیصلہ تیݙے کول ݙینا، میکوں فیصلہ کر تے سݨا، انہیں چاراں اچ عظمت والا، مقام والا، مرتبے والا، رفعت والا، بلندی والا، عروج والا، او جیندا اللہ دے فرشتے حیا کرن، جیندے قدماں دے تلے اللہ دے فرشتے پر وچھاون، ڄام دا پتر نہیں، خان دا پتر نہیں، وݙیرے دا پتر نہیں، غریب دا پتر ہے، جیندے سینے اچ اللہ دا قرآن ہے۔ کیا ہے؟ اچی، اچی۔ آپ سمجھدے ہوسو سارے ٻولیندے ٻیٹھے وے، پر تہاکوں پتہ تساں ٻیٹھے وے، میں کھڑا، کھڑے ہوئے بندے کوں زیادہ نظردے، کون ٻولیندا کھڑے، کون چپ کھڑے۔ ہے نا؟ تماشے اچ ٻولیندے وے، شادیاں تے ٻولیندے وے، بازاراں اچ ٻولیندے وے، فضول ٻولیندے وے، آوارہ ٻولیندے وے، منہ اچوں غلط ڳالھ کریندے وے تاں ٻولیندے وے۔ اگر ٻولݨ دے وچ شرم آندی ہے تاں اللہ دا ناں گھنݨ اچ آندی ہے۔ ہاں، اللہ دے ناں گھنݨ اچ شرم آندی ہے، اللہ دا ذکر کریندے شرم آندی ہے، اللہ دی تعریف کریندے شرم آندی ہے، سبحان اللہ آہدے شرم آندی ہے، ماشاء اللہ آہدے شرم آندی ہے۔ میکوں ݙسا ول اپݨے بٹن کھول، میں تیݙی ڳالھ نہیں کریندا، میں اپݨی ڳالھ کراں۔ او میݙی زبان توں اگر اللہ دا ذکر نہ تھی سڳے، میکوں مسلمان کوئی آکھے، کوئی حال کائے نہیں۔ مسلمانیت آہدے، ایکوں مسلمان آکھسوں، ایکوں مومن آکھسوں۔ اڄ کافر وی ٻولیندا کھڑے، بدبخت وی ٻولیندا کھڑے، یہودی وی ٻولیندا کھڑے۔ مسلمان کیا تھی ڳیا، توں نہیں وی ٻولیندا، توں نہیں وی ٻولیندا۔ اور مسلمان، میں تیکوں ذمہ داری نال اے ڳالھ کرینا، اگر توں ٻولے ہاں، کوئی کافر کوں جرات نہ ہئی کہ کوئی کافر صحابہ دی بکواس کرے۔ اگر توں ٻولے ہاں، اگر توں لب ہلاویں ہا، اگر توں زبان کوں چولیں ہا، کہیں کافر کوں جرات نہ ہئی صدیق کوں بکواس کرے ہا، کہیں کوں جرات نہ ہئی معاویہ تے تبرا کرے ہا، کہیں کوں جرات نہ ہئی ابو سفیان کوں جہنمی آکھے ہا، کہیں کوں جرات نہ ہئی کائنات دی ماں ام المومنین سیدہ عائشہ صدیقہ دی ذات تے بکواس کرے ہا۔ دنیا دا لوگا، میکوں اے آکھݨ دا حق ہے کہ تیکوں اپݨی ماں دا مندا برداشت کائنی، تیکوں اپݨے پیو دا مندا برداشت کائنی، کوئی تیرے بھرا کوں مندا کڈھے، تیکوں برداشت کائنی۔ میں سوال کراں، توں جواب ݙیندے، مولوی صاحب، میں غیرت مند ہاں، میکوں ابو بکر، عمر، عثمان، علی، معاویہ، طلحہ، زبیر، نبی دے یاراں دی ذات تے مندا برداشت کائنی۔ توں غیرت مند ہے، میں ایمان والا۔ توں اپݨے پیو دا مندا برداشت نہیں کریندا۔ کوئی تیں کنے پچھے، یار اوکوں مارے وی؟ آکھے، مولوی صاحب، میرے پیو کوں مندا کڈھے۔ یار، تیکوں کیوں مارے؟ مولوی صاحب، میری ماں کوں مندا کڈھے۔ تیکوں برداشت کائنی، توں اوندے نال لڑ پئیں، تیرا حق ہے۔ توں ایمان والا، توں غیرت والا ہے۔ اگر توں اوکوں کئی ڳالھ نہ آکھی ہا، دنیا تیکوں بے غیرت آکھے ہا۔ اگر توں اوکوں کئی ڳالھ نہ آکھیں ہا، توں اوکوں جواب نہ ݙیویں ہا، دنیا تیرے اتے کئی تے کئی الزام لاوے ہا، تیرا حق ہے۔ پر جیں صحابہ کوں مندا کڈھے، اگر میں اوندے مخالفت اچ کھڑاں، میں اوندے مقابلے اچ کھڑاں، اوندے رستے اچ کھڑاں، پر میکوں دہشت گرد نہ آکھ، میکوں ایمان والا آکھ۔ سارے، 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 سارے۔ اچی اچی آواز نال۔ میکوں ایمان والا آکھ۔ دنیا دا لوگا، میں کنے دنیا سوال کریندی ہے، ہمیشہ صحابہ دی ڳالھ کریندے، ہمیشہ صحابہ دا ذکر کریندے، ہمیشہ صحابہ دی تعریف کریندے۔ اوندی وجہ کیا ہے؟ میں آکھے، توں عنوان کوئی بھی رکھ، ہر عنوان دی بنیاد جیڑھی شخصیت ہے، او شخصیت دا نام صحابہ ہے۔ اللہ اکبر۔ ہتھ چا کے، ہتھ چا کے، ہتھ چا کے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اللہ اکبر۔ اللہ نے جبریل کوں قرآن ݙتے، جبریل نے رسول اللہ کوں قرآن ݙتے۔ اچی آکھ۔ سبحان اللہ۔ زور دا آکھ۔ سبحان اللہ۔ کھٻے پاسوں جیڑھی آواز ہے، شاید میرے کن دے پردے پھٹ ونڄن۔ کاش ایہ آواز سامݨے کنے آ ونڄے۔ میں گناہگار آدمی ہاں، خواہش کر سڳدا، میں حکم تاں نہیں کر سڳدا۔ اللہ نے جبریل کوں قرآن ݙتے، جبریل نے حضور کوں قرآن ݙتے۔ دنیا دے لوگو، سوچو تاں سہی، حضور نے قرآن کیکوں ݙتے؟ حضور نے قرآن کنہاں کوں ݙتے؟ حضور نے قرآن کیکوں پڑھائے؟ حضور نے قرآن کیکوں سمجھائے؟ حضور نے قرآن کنہیں دے درمیان ٻہہ تے پڑھے؟ حضور نے نماز اچ قرآن پڑھے تاں کنہیں سݨے؟ حضور نے مدینے دے اندر، حضور نے مکے دے اندر، حضور نے بیت اللہ دے اندر، حضور نے مسجد نبوی دے اندر ٻہہ تے قرآن دی تلاوت کیتی ہے، تاں اوں تلاوت دے شاہد، عینی گواہ کون ہن؟ توجہ دی ضرورت ہے، تیکوں سمجھݨ دی ضرورت ہے، تیکوں دنیا بھلیکے اچ رکھی کھڑی ہے۔ انہیں دے بغیر دین ملسی، انہیں دے بغیر اذان ملسی، انہیں دے بغیر کلمہ ملسی۔ میکوں رب دی قسم، صحابہ دے بغیر نہ تیکوں خدا ملسی، صحابہ دے بغیر نہ تیکوں مصطفیٰ ملسی۔ اگر تیکوں خدا ملسی تاں دروازہ صحابہ توں ملسی۔ اگر تیکوں مصطفیٰ ملسی تاں صحابہ کنے ملسی۔ بے شک۔ دنیا دے لوگو، اڄ تے ہوں حافظ دی عزت کریندے وے، جیندے سینے اچ اللہ دا قرآن ہے۔ لوگ اٹھی کھڑدن، دکان توں گزرے لوگ اٹھی کھڑدن، بازار توں گزرے لوگ اٹھی کھڑدن۔ پیو احترام کریندے، ابا احترام کریندے، ݙاݙا نانا احترام کریندے، چاچا ماما احترام کریندے۔ کہیں علاقے دے اندر گھر دا، خاندان دا کٹھ لڳیا پیا ہووے، حافظ قرآن آ ونڄے، ہک ہک بندہ اٹھی تے جا ݙیسی، حافظ صاحب اتھوں آ ٻہہ، حافظ صاحب اتھوں آ ٻہہ، حافظ صاحب میری جا تے آ ٻہہ، میں تیں کنے سوال کرینداں، ہیندا اتنا احترام کیوں کریندیں؟ توں جواب اچ آکھسیں، مولوی صاحب میں کیا کراں، میں مجبور ہاں، ایندے سینے اچ اللہ دا کلام ہے، میں کیا کراں، میں ایندا احترام نہیں کریندا، اے میں کنے عمر اچ چھوٹا ہے، اے میں کنے قد اچ چھوٹا ہے، اے میں کنے رشتے اچ چھوٹا ہے، پر میں کیا کراں، میکوں ایندا احترام کرݨا پوندے۔ اوندی وجہ کہ ایندے سینے اچ اللہ دا کلام ہے۔ میں کہ اوندا احترام کریندے جیندے سینے اچ اللہ دا کلام ہے، اوندا احترام کیوں نہیں کریندا جئیں اپݨے ہتھاں نال کلام لکھے؟ حضور نے سݙے، معاویہ اُرے آ، معاویہ اُرے آ۔ معاویہ آ ڳئے۔ حضور نے آکھیا، معاویہ کاغذ چا، قلم چا۔ معاویہ کاغذ چا، معاویہ قلم چا، لکھ۔ اللہ دا نبی، کیا لکھاں؟ معاویہ، تیرا دل کرے میݙا فرمان وی لکھ، اللہ دا کلام۔